السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو إن شاء الله غنبداو تصحيح ديال التمرين السادس بإذن الله. إذا on considère la suite numérique définie par U0 égale à moins 1 où U1 plus 1 égale 3 plus 2U1 على 2 plus UN. Et dans la figure ci-dessous, on représentait les courbes de fonctions f et g définies par, et donc on a f de x égale 3 plus 2x à la 2 plus x et gx égale à x. Utilisez ce graphe pour représenter sur l'axe des abscisses en expliquant les trois premiers termes de la suite UN. إذا عندنا la courbe ديال f و g ديجا مرسومين. إذا عندنا CF اللي هو هذا الآخر وهذا و GX إيكال إكس ضربات Y إيكال إكس هي هذه CG هو هذا CG. إذا باش تفهموا شنو هي علاقة f مع UN. كما كتلاحظ هنايا 3 بلس 2 ان هنا 3 بلس 2 اكس وهنايا 2 بلس اكس هنا 2 بلس ان وهنا 2 بلس اكس. اذا عوضنا اكس بي ان عوضنا اكس بي ان تعطينا اف لو ان اف لو ان شنو كتساوي من نعوضو هنا بي ان وهنا بي ان 3 بلس 2 يو ان على 2 بلس يو ان. دونك هذه شنو هي اف هي يو ان بلس ان. دونك ان يو ان بلس ان ايكالا اف لو يو ان. نفس الشيء هنا عوضنا اكس بي يو ان عطينا جي ل يو ان ايكالا يو ان. اي مثلا يو زيرو عوضنا مثلا يو زيرو هنايا هي جي ل زيرو جي ل يو زيرو يو ان يو ان هي جي ل يو ان يو دو. هادو لي 3 بروميير تيرم غنركزو على لي 3 بروميير تيرم هي جي ل يو دو. هنايا اف لو يو زيرو شنو كتساوي هي يو ان ان عوضنا هنا بزيرو جا زيرو بلس ان هي ان اف لو يو ان ان بلس ان هي دو هي يو دو اف مثلا هو هكذا يو دو هي اي تروا وهكذا. إذا دابا هنا بغينا نغوبريزونطيو لي 3 بروميير تيرم يو زيرو عندنا هي موان 1 دونك يو زيرو معطيه لي هي موان 1 يو زيرو إيكال موان 1 دونك ها هي يو زيرو يو زيرو. بغينا يو ان اش غنديرو شنو هي يو ان هي اف ليو زيرو. اذا غناخدو ليماج ديال يو زيرو ياك ها ليماج ديالها. دونك هذه هي اف هاد البوان هادي هي اف ليو زيرو اف ليو زيرو اف ليو زيرو. وشنا هي اف ليو زيرو هي اي واحد و اي واحد شحال هي جي لي يو ان متفقين. وباش نلقاو اي ان غنلقاو جي لي يو ان. اذا غنسقطوا على لاكس لا سي جي اللي هو لا ضربة اي على اكس. اذا ها هي سي جي هو هذا. دونك ها هي هذه هي يو ان و جي لي يو ان هي هانت جي لي يو ان هي يو ان. دونك هذه هي يو ان ها نخرجها لهنايا وكنلقى يو ان متفقين. بالنسبه يو دو يو دو شنو هي اف لو يو ان. دونك يو ان هي غناخذ ليماج ديالها دابا ها ليماج ديالها ندير لون اخر. اذا نسقط على السي اف ها هو السي اف نسقط على السي اف وغناخذ ليماج ديالها. ليماج ديالها شحال قلنا اف لو يو ان. وشحال هي اف لو يو ان قلنا هي يو دو. دونك هذه هي ايكالا يو دو متفقين. هاد البوان دي ايكالا يو دو. وشحال هي يو دو هي جي لي يو دو متفقين. اذا غنسقط على اللاكس على ضربات 3 على سي جي اذا نسقط على سي جي دونك هذه هي يو دو متفقين. حيت هي جي لي اي 2 هي اي 2 جي لي اي 2
هي إي 2. متفقين؟ إذا ندوزو la deuxième question. Démontrer par récurrence que UN est positif pour tout entier naturel n, non nul. On dit que UN est défini pour tout n appartient à n. Et démontrons que, quel que soit n appartient à n étoile, un UN est positif. Après, directement, récurrence pour n égale à n étoile. Et d'un premier élément de n étoile, ou 1. Et pour n égale à 1, on a. Et U1, chaque تساوي U1. إذا U0 إذا نحسبوها إذا 3 plus 2 U إذا باش نلقى 1 نعوض M 0 إذا تولي عندنا U0 هنايا على 2 plus U0. إذا U1 شاق تساوي إذا 3 fois plus عفوا plus 2 fois moins 1 اللي هي moins 2 على 2 moins 1 donc 1 sur 1 اللي هي 1. إذا puisque 1 supérieur à 0 alors automatiquement la proposition est vraie pour n égale à 0. La deuxième étape, la deuxième étape, cette position, on suppose que UN est positif et vrai. Est vrai jusqu'à n. Et on montre que UN plus 1 est positif. إذا pour montrer أن UN plus 1 positif ولا أسهل ما يكون كاين تلاميذ اللي supérieur 0 ولا inférieur 0 قلت لافهم نرجع ليكسبرسيون ديال UN plus 1 شي نشوفها هذه بوزيتيف هذه بوزيتيف دونك كلشي بوزيتيف نقول on a d'après l'hypothèse de récurrence اش عندنا l'hypothèse عندنا UN positif alors automatiquement كيفاش تكون 3 plus 2 UN بما ان UN positif c'est-à-dire غتكون positif وكيفاش تكون 2 plus UN حتى هي supérieur strict à 0 alors automatiquement دو الكوسيون ديالهم غيكون supérieur strict à 0 équivalent ان هذه شنو هي UN plus 1 غتكون supérieur à 0 alors d'après le principe de récurrence, quel que soit n appartient à n étoile, إذا UN supérieur à 0. قد strictement كاع أنا باغي غير positif صافي ما ركزناش عليها. Il dit que UN est défini. On dit que UN est défini pour n appartient à n. إذا بينا أن pour tout n appartient à n étoile بينا أن UN positif on a pour tout n appartient à n étoile بينا أن UN positif تفقين alors 3 plus 2 UN على 2 plus UN est bien défini. متفقين؟ وبور علاش حنا هادي اكبر من 0 دونك هادي كار هاهي كار 2 بلس UN ديفيرون دو 0 متفقين؟ إذا بينا بور تو ان appartient ان étoile دابا pour n égale pour n égale à 0 pour n égale à 0 إذا on a في هذه الحالة هذه اللي كانت n égale à 0 pour n égale à 0 هنايا عندنا on a u0 شنو كتساوي moins 1 et u1 حسبوا u1 حتى هي إلا كانت n égale à 0 هنايا
3 بلس 2 U 0 على 2 بلس E 0 اللي حسبناها ديجا قبيله كتساوي 1. دونك U1 est défini. ما عندناش شي مشكل في المقام إذا كتولي 0 هنا ولا شي حاجة. متفقين؟ إذا U1 est défini. ندوزو كيسيون الموالية. Troisième question. Déterminer les réels A, B tels que pour tout n appartient à n, n a U1 plus 1 égale à A plus B على 2n. إذا ديريكتومون هنايا إذا نبدا من U1 plus 1 ونوصل هاد l'expression نلقى لو نومبر B. Donc soit n appartient à n, إذا U1 plus 1 égale إذا 3 plus 2UN على 2 plus UN. Donc باش يمكن لي نسامبليفي باش نلقى واحد لو نومبر سامبلي ونلقى لو نومبر دابا عندك 2 plus UN. Donc الفوق خاصنا ندير 2 plus UN أو A فاكتور ديال A plus 2U 2 plus 2UN 2 plus UN فوا فاكتور في واحد النومبر A. دابا هنايا عندنا UN وهنا عندنا 2 UN. إذا انت هنا خاص دير هنا 2 UN. إذا بما أن عندك UN وعندك 2 UN هاد الكوفيسيون نضرب في UN هو 2. إذا انت 2 غنضربها في 2 اللي كاين هنا 2 في 2 هي 4. دونك فوق خاصني 4. إذا غنبدا ب 4 بلس 2 UN. وهنا عندك 3. إذا غنقص باش عندك 4 دابا درتي 4 وانت عندك 3 خاصك تنقص 1 باش بقى 3 على 2 بلس UN. دابا هي 2 بلس UN 2 بلس UN بلس 2 UN هي 4 ناقص 1 هي 3 هي 3. متفقين؟ دونك نفرق دابا نفرق هادي على هادي ناقص هادي على هادي. دونك تولي عندنا 4 بلس 2 UN على 2 بلس UN ناقص 1 على 2 بلس UN. دونك فاكتوريزي هنا ب 2. إذا 2 فاكتور اش يبقى لنا 2 بلس UN على 2 بلس UN ناقص 1 على 2 بلس UN. دونك سامبليفيكاسيون اش يبقى عندنا 2. دونك إيكالا 2 moins 1 sur 2 plus UN. Donc 2 moins 1 sur 2 plus UN. Et alors, d'abord A, le nombre A, alors هو 2. و B, on a plus B. إذا هنايا هو moins 1. Et B égale à moins 1. بعد on va dire pour tout n appartient à n, أن UN inférieur strict à racine 3. إذا في هذه الحالة غندير ريكورونس ولكن هذه الخاصية غنخدمو بها. هاد اللي درنا هنا قبل غنخدمو بها. إذا montrons que quel que soit n appartient à n, أن UN inférieur strict à racine 3. يلا les étapes de récurrence pour n égale à 0. إذا أون quoi إذا pour n égale à 0 أن U0 شو كتساوي moins 1 ou moins 1 inférieur strict à 3. Alors la proposition est vraie jusqu'à n. Donc l'étape تبعها إذا l'étape تبعها هي supposition. On suppose que UN inférieur strict à 3 est vrai. Est vrai jusqu'à n. Et on montre que UN plus 1 inférieur strict à racine 3. إذا عطانا هاد ليكسبرسيون بينا أن ديجا UN plus 1 إيكال هاد ليكسبرسيون هادي. إذا غنبداو من هادي نشوفو نبينو أن هاد ليكسبرسيون صغير من راسين 3. إذا أون دابخي HR ليبوتيز دو ريكورونس أون دابخي ليبوتيز دو ريكورونس اش عندنا أون كتبنا أون راسين 3 هاديك ال UN انفيريور أ راسين 3. دونك باش نوصل لهادي أول حاجة غنزيد 2. إذا 2 plus UN inférieur à 2 plus racine 3.
و 2 بلس راسين بلس يو ان بوزيتيف ديجا فينا في السؤال الاول، اذا السين ديالها بوزيتيف ما عنديش مشكل. هايا كار يو ان بوزيتيف بوغ تو ان ابارتيان ان ايطوال. دونك الا كانت هنايا بالنسبه ل يو زيرو، الا كانت يو زيرو موان زان دو موان زان راه ان هي ان، دونك راه بيان ديفيني. اذا كار يو ان supérieur strict à 0 d'après la question الاولى. دونك ملي غندير لانفيرس، دونك 1 sur 2 plus UN غتولى هنايا supérieur à 1 sur 2 plus racine de 3. متفقين؟ ومن بعد غنضرب فاش في موان 1. اذا موان 1 sur 2 plus UN inférieur à moins 1 sur 2 plus racine de 3. دابا غنزيد 2، دونك 2 moins 1 sur 2 plus UN inférieur à moins 1 sur 2 plus racine de 3 plus 2. Donc شنو هي هذه؟ هي UN plus 1. donc UN plus 1 inférieur à وهاد ليكسبرسيون هادي نضرب في كونجيغينا باش نحيد هادي تولي عندي moins 1 فاكتور ديال 2 موان racine 3 ياك على 2 plus racine de 3 فاكتور ديال 2 موان racine 3 plus 2. Donc هذه هي UN plus 1 inférieur à donc هنايا moins 1 في 2 هي moins 2 moins 1 plus في moins racine 3 هي plus racine 3 على إذا 2 fois 2 هي 2 au carré هي 4 moins racine 3 au carré هي 3 plus 2. donc عندنا 4 moins 3 4 moins 3 هي 1. donc مني هي 1 donc UN plus 1 inférieur دابا هذه هي 1 donc بقات لنا moins 2 plus racine 3 الفوق حيت هذه مقسومة على 1 تبقى نفسها plus 2. donc بقات لنا UN plus 1 inférieur à racine 3. alors d'après le principe de récurrence, quel que soit n appartient à n, et then UN inférieur strict à racine de 3. إذا خدمنا دابا هنايا باش خدمنا هنايا UN plus 1 خدمنا بكيسيون اللي بينا قبل، بينا أن UN plus 1 إيكال A plus B على 2 N. السؤال الرابع déterminer le sens de variation de la suite UN. إذا pour déterminer le sens de variation إذا خاصنا نحسبوا UN plus 1 moins UN. إذا غنمشي هادشي بالنسبة le sens de variation de UN إذا soit N appartient à N إذا on calcule UN plus 1 moins UN égale إذا UN plus 1 هي 3 plus 2 UN على 2 plus UN moins UN. donc نوحد المقامات اللي عندي égale إذا المقام واحد هو 2 plus UN إذا 3 plus 2 UN moins UN fois 2 هي moins 2 UN moins UN fois plus UN هي moins UN au carré. متفقين؟ donc égale إذا 2 UN مشات مع moins 2 UN بقات لينا 3 moins UN au carré على 2 plus UN. إذا عندنا pour tout on a الكيسيون الأولى بينا أن UN positif pour tout n appartient à n étoile. on a quel que soit n appartient à n étoile. اش بينا أن UN positif أي UN supérieur à 0. والسؤال اللي قبل هذا بينا أنها صغر من راسين دو 3. هذه بينا السؤال الأول وهذه في السؤال اللي قبل هذا السؤال هذا. متفقين؟ دونك باش نوصلو نعرف أو كاري دونك UN أو كاري inférieur strict à racine 3 au carré هنايا 0 au carré donc UN au carré entre 0 et 3 donc نقدر نضربو في moins 1 donc moins UN au carré entre 0 et moins 3 ضربنا في moins 1 الوضع يتقلب. دابا نزيد 3 donc 3 moins UN au carré inférieur à quoi
إذا غنزيد ناقص 3 زائد 3 هي 0 و 0 بلس 3 هي 3 دونك شفنا أنها بوزيتيف متفقين. دونك quel que soit n appartient à n étoile 3 moins un au carré est positif et automatiquement 2 plus un est positif. D'où quel que soit n appartient à n étoile عندنا 3 moins un au carré là 2 plus un est strictement positif متفقين. pour n égale 0 d'abord pour n égale 0 اذا دابا شاطين هذه ايكيفالون خوا بعدا هذه ايكيفالون ان شنو هي pour tout n appartient à n étoile هذه هي un plus 1 moins un strictement positif. دابا نمشيو pour n égale 0 on a اذا لا كانت n égale 0 un moins u0 u1 شا عندنا حسبناه قبيله من عوضنا حسبناه u1 غنعوضوا n بزيرو عندنا u0 هنا u0 3 ناقص 2 هي 1 على 2 ناقص 1 هي 1 دونك هي 1 موان و u0 هي موان 1 دونك شنو ولات عندنا 2 بلس هي ولات هي 2 بوزيتيف. دونك pour tout n appartient à n اذا عطاتنا 3 موان un au carré là 2 plus un est un nombre strictement positif. أو مباشرة غنديرو un plus 1 un plus 1 moins un strictement positif. Alors un est une suite croissante. un plus 1 ناقص un positif. متفقين؟ إذا ندوزو الكيسيون الخامسة. إذا on considère la suite Vn définie pour tout n appartient à n. إذا par Vn égale un moins racine de 3 على un plus racine de 3 quel que soit n appartient à n. Et vérifier pour tout n appartient à n أنا Vn plus 1 égale l'expression ديال نحسبوا Vn plus 1 égale donc égale un plus 1 moins racine de 3 على un plus 1 plus racine de 3. Donc d'abord on calcule. Donc égale donc un plus 1 نعوضوها هي 3 plus 2 un على 2 plus un moins racine de 3 على نفس الشيء 3 plus 2 un على 2 plus un plus racine de 3. Donc égale إذا نوحدو المقام فوق إذا 3 plus 2 un moins racine de 3 facteur إذا 2 plus un على 2 plus un نفس الشيء هنايا 3 plus 2 un plus دابا racine de 3 facteur ديال 2 plus un على 2 plus un. Donc simplification غيبقى عندنا égal إذا l'expression خاصنا نوصلوا ليها هي 2 moins racine 3 facteur ديال un moins racine 3 وهنايا 2 plus racine 3 facteur ديال un plus racine de 3. إذا on développe إذا عندنا 3 plus 2 un moins racine 3 fois 2 هي moins 2 racine de 3 moins racine de 3 fois un هي moins racine de 3 un على 3 plus 2 un plus 2 racine de 3 plus racine de 3 un. Donc égal إذا هنايا عندنا 3 plus عندنا 3 moins 2 racine de 3. إذا عندنا 3 moins 2 racine de 3
وهنا عندنا 2 plus 2 un moins racine de 3 un. Donc plus نعملو ب un هنايا، إذا plus un عامل شنو يبقى عندنا هنايا 2 هنايا moins racine de 3. إذا هنايا نفس الشيء 3 plus 2 un 3 plus 2 plus 2 racine de 3. وهنايا غنعملو نفس الشيء ب plus un فاكتور. إذا غتبقى لنا هنا شحال غتبقى لنا 2 plus racine de 3. إذا نشوفو الطريقة اللي غنفاكتوريزيو بها. إذا كما كتلاحظوا دابا عندنا خاصنا نفاكتوريزيو ب 2 موان راسين 3. هاد 2 موان راسين 3 كاينه خاصها تخرجوها من هنايا. إذا هنايا غنعملو ب موان راسين 3 وهنايا غنعملو ب بلوس راسين دو 3. إذا إيكال، إذا نعملو بواحد موان راسين دو 3. إذا موان راسين دو 3 فاكتور. إذا شحال يبقى لنا بلاص 3 بقى لنا موان راسين دو 3. علاش ها موان في موان هي بلوس وراسين 3 فوا راسين 3 هي راسين 3 كاري هي 3. ها هي. وهنا عندنا موان 2 راسين 3 عملنا موان راسين 3 بقى لنا بلوس 2 بلوس هاد يو ان فاكتور ديال موان 2 موان راسين 3 على. وهنايا غنفاكتوريزيو باش براسين 3 فاكتور. إذا نفاكتوريزيو براسين 3 يبقى لنا بلاصة 3 تبقى لنا راسين 3 وهنا تبقى لنا بلوس 2 plus un فاكتور ديال 2 plus racine de 3. دونك فاكتور كوما هنايا هو 2 موان راسين 3. ها هي 2 موان راسين 3. دونك ايكال، اذا نفاكتوريزيو هنايا ب 2 موان راسين دو 3 فاكتور. اش يبقى لنا هنايا ملي نفاكتوريزيو ب 2 موان راسين 3 يبقى لنا موان راسين 3 وهنا تبقى لنا بلوس يو ان. هنايا نفس الشيء نفاكتوريزيو باش ب 2 بلوس راسين 3 2 بلوس راسين دو 3 فاكتور. اذا بقى لنا هنا راسين 3 plus un. Donc, on dit l'expression de Berlin. 2 moins racine de 3. Facteur. On a un moins racine de 3. Là. 2 plus racine de 3. Facteur de un plus racine de 3. Ce qu'il faut démontrer. On dit l'expression de Berlin. Non? On déduit que la suite Vn est une suite géométrique de raison de moins racine 3 tout au carré. إذا on calcule Vn plus 1 بينو أنها كتساوي Q fois Vn. متفقين؟ إذا on a dire question 1 plus question B. إذا soit n appartient à n. إذا on Vn plus 1 شنو كتساوي؟ ديجا لقيناها هي 2 moins racine de 3 facteur de un moins racine de 3 على 2 plus racine de 3 facteur de un plus racine de 3 égal. دابا نرجعوا ل Vn plus 1. Vn شنو كتساوي l'expression de Vn هي un moins racine 3 على un plus racine 3. دونك واش غندير؟ غندير لي هي 2 moins racine de 3 على 2 plus racine de 3 fois un moins racine de 3 على un plus racine de 3. دونك هذه هي Vn كما كتلاحظ. دونك ايكال وهنايا غنضرب في كونجيغي تولي عندي 2 موان راسين 3. الكونجيغي ديال هذه هو 2 بلس راسين 3. عفوا الكونجيغي ديال هذه 2 بلس راسين 3 هي 2 موان راسين 3 على تولي عندي هنايا 2 او كاري موان راسين 3 او كاري. علاش؟ حيت 2 بلس راسين 3 ضربتها في 2 موان راسين 3 غتولي عندي 2 او كاري موان راسين 3 او كاري. اذا تيرو ماركابل. دونك ايكال دونك هذه تولي هي عفوا دونك فوا هذه هي Vn. دونك ايكال دونك هذه شنو هي؟ هذه هي 2 موان راسين 3 او كاري و4 ناقص 3 هي 1. ما عنديش فيها مشكل. Vn. Alors Vn est une suite géométrique de raison 2 moins racine de 3. Alors Vn est une suite géométrique de raison 2 moins racine de 3 au carré. متفقين؟ إذا دوزو الكيسيون الموالية. إذا قال لك exprimer
Vn en fonction de n pour déterminer sa limite. On va exprimer un en fonction de n et on déduire la limite de la suite un. إذا بالنسبة BC exprimer Vn 5C exprimer Vn en fonction de n. Vn est une suite géométrique, donc raison pour tout n appartient à n. عندنا raison ديالها هو 2 moins 3 au carré, donc terme général ديالها هو كنديرو باش كنبداو Vn égale premier terme هو اللي هو عندنا V0 fois Q à la puissance n moins 0 اللي هي n, donc égal V0. إذا V0 ديجا عندنا قلنا Vn هي هذه Vn هي Vn هي هذه، دونك نحسبو V0 هي moins 1، دونك تولي عندنا moins 1 moins racine de 3 moins 1 moins racine de 3 على، وهنايا من نعوضو V0 تولي racine de 3 moins 1 racine de 3 moins 1 fois Q اللي هي 2 moins racine de 3 au carré ونرفعو à la puissance n. On va faire à la puissance n. إذا هذه هي Vn en fonction de n. نقدر نخرج هاد موان على برا إيكال موان تولي عندنا هنا راسين دو 3 راسين دو 3 بلس 1 على راسين دو 3 موان 1 فوا إذا 2 موان راسين دو 3 à la puissance de n. هذه هي l'expression ديال Vn. وغادي نسامبليفي حتى نضرب في كونجيك ديال هذه اللي هي راسين 3 بلس 1 تولي عندنا شحال، تولي عندنا موان تولي عندنا الفوق راسين دو 3 بلس 1 فوا راسين 3 بلس 1 هي راسين 3 بلس 1 وكاري إلا ضربنا موان 1 اللي هي 2 فوا 2 موان راسين دو 3 على بيسونس دو ان. هذه ليكسبرسيون ريدويت ديال Vn. بالنسبة لا ليميت ديالها إذا ديك 5C بالنسبة لا ليميت خاصنا نشوفو بعدا هاد السين ديال هداك 2 موان راسين 3 هذا 2 موان راسين 3 نشوفو واش نيجاتيف محصور بالناقص واحد وواحد ولا لا. إذا كما كنعرفو أن 2 موان راسين 3 هي تقريبا هي 1.73، دونك عندنا نومبر محصور بالناقص واحد وواحد. أو 2 moins racine de 3 compris entre moins 1 et 1 ولا compris entre 0 et 1 كاع. هيا كار علاش إلا جينا حسبنا هادي ناقص هادي 2 moins racine de 3 moins 1 شنو كتساوي 2 moins 1 هي 1، دونك 1 moins racine de 3 وكنعرف ان راسين 3 اكبر من 1، دونك 1 moins racine 3 نيجاتيف. علاش عارف حسب هذا أس 2 واحد أوكاري هي واحد راسين 3 أوكاري هي 3 واحد ناقص 3 نيجاتيف، دونك هذا نيجاتيف. دونك 2 moins racine 3 صغر من واحد، الوغ 2 moins racine 3 صغر من واحد، وعلاش كبر من ناقص واحد نفس الشيء 2 moins racine 3 غنقصو منه شحال غنقصو منه ناقص واحد، دونك شنو تولي ناقص مع ناقص هي زائد، إذا جوج زائد واحد هي 3 3 ناقص جذر 3 وهذا بوزيتيف 3 أوكاري 9 جذر 3 أوكاري 3 9 ناقص 3 بوزيتيف. دونك الوغ في هاد الحالة عطينا 2 moins racine 3 كبر من هاد لو نومبر اللي هو ناقص واحد، أي أن 2 moins racine 3 محصورة بالناقص واحد وواحد. الوغ الليميت ديال هاد لو نومبر بما أنه محصور بالناقص واحد وواحد ديال 2 racine 3 à la puissance n lorsque n tend vers plus l'infini اوتوماتيكمون شحال ونديرو دو ان مباشرة lorsque n tend vers plus l'infini شحال عطينا هي 0. دو limite de Vn lorsque n tend vers plus l'infini بما أن دي 0 نضربو 0 نضربو في هاد لو نومبر بقى لنا 0. بالنسبة إكسبريمي UN إكسبريمي UN en fonction de n. إذا خاصنا نرجع لإكسبرسيون ديال UN مع Vn اللي هي هادي. إذا on a quel que soit n appartient n اش عندي Vn شحال كتساوي UN moins racine de 3 على UN plus racine de 3. إذا إيكيفالون أن إذا خاصنا نوصل UN إذا Vn فاكتور ديال اش ديال UN plus racine de 3 شحال غتساوي؟ غتساوي UN moins racine de 3.
دونك ايكيفالون ان نشر دابا اذا في ان فوا يو ان بلس راسين دو 3 فوا في ان دونك ايكالا شحال ايكالا يو ان موا راسين دو 3 دونك انا نبحث على يو ان فيما تبان لي ليكسبرسيون يو ان ردها هنايا تولي عندنا هنايا في ان فوا يو ان وهنايا تولي عندي موا يو ان دونك ايكالا كوا رد هادشي هنايا تولي عندي موا راسين دو 3 في ان موا راسين دو 3 متفقين دونك ايكيفالون ان نفاكتوريزيو يو ان الى يو ان فاكتور ديال في ان موا نزاه ايكال موا راسين دو 3 في ان موا راسين دو 3 على شحال عفوا مازال ما قسمناش اذا ايكيفالون ان يو ان شا كتساوي موا راسين دو 3 فوا في ان موا راسين دو 3 على في ان moins 1. Donc, exprimer Vn en fonction de Un en fonction de Vn, on a Vn l'expression est en fonction de N, il est هادي. متفقين غنجي ندير هنايا. Donc, équivalent أن UN égale نهبط شوية لتحت. Équivalent أن UN égale إذا moins racine de 3 fois Vn اللي هي هادي moins إذا racine de 3 plus 1 au carré sur 2 fois 2 moins racine de 3 à la puissance de n ياك moins racine de 3 على Vn moins 1 اللي هي moins racine de 3 plus 1 au carré على جوج fois 2 moins racine de 3 à la puissance de n moins 1 دونك خليها بحق. بالنسبة لليميت دو يو ان شغندير نرجع لهادي انايا ليميت دو يو ان لوسكو ان طون فيغ بلوس لانفيني شنو كتساوي هي ليميت ان طون فيغ بلوس لانفيني نعوض هاد ليكسبرسيون هادي موا راسين دو 3 فوا في ان موا راسين دو 3 على في ان موان 1 ديجا حسبت ليميت ديال في ان ليميت دو في ان هاهي لوسكو ان طون بلوس لانفيني لقيت هي زيرو دونك هادي زيرو وهادي زيرو بقات لينا ايكال موا راسين دو 3 على موان 1 اللي كتساوي راسين دو 3 كار علاش ليميت دو في ان لوسكو ان طون فيغ بلوس لانفيني راه هي زيرو. اذا كما لاحظتوا تمريننا ما ساهلش اذا كنحاول نخدم معكم داكشي لي زابليكاسيون ديريكت هادي ساهله هادي ساهله هادي ساهله كنحاول نتفاداها انايا كنحاول نتفاداها بريباري كلشي بريباري الوطني طلع المستوى ديالك. اذا كنتمنى لكم التوفيق الى تمرين قادم ان شاء الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.